تاں فائنل دوستو، اساں پہنچے ایں ٹائم گٹھ بیری جھیل تے۔ سامݨے ݙیکھو تے ماحول۔ سامݨے اسی کشتیاں دے اتے عوام ٻہݨ واسطے منتظر ہے، ہر کوئی اپݨی واری دا انتظار کریندا پیا۔ تاں سامݨے ݙیکھو سئیں استاد مٹھو بھائی جان پہنچے سارے۔ سر وعلیکم السلام، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ تاں دوستو ݙیکھ سڳدے ہو تساں، اے ہے سامݨے چھوٹا مینار پاکستان، تے اے کھڑے ہن سارے دوست، اے ݙیکھو سارے۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ تاں ماشاءاللہ اساں گاݙی سٹارٹ کر تے اساں ویندے پئے ہیں۔ ایں ٹائم میرے دوست آمدے پئے ہن، او روڈ تے کھڑے ہوسن یا آمدے پئے ہوسن۔ انہاں میرے کوں کال کیتی ہے، بنگلہ منٹھار توں نکل آئے ہن۔ تاں اساں ویندے پئے ہیں گٹھ بیری جھیل تے۔ تہاکوں وی گٹھ بیری جھیل دا نظارہ ݙکھیندے ہیں۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں سامݨے ݙیکھو سئیں استاد مٹھو بھائی جان پہنچے سارے۔ سر وعلیکم السلام، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ یار، مینوں فوجی کیوں نہ بݨا تے؟ تہاݙا یار ہے ہی فوجی۔ بھائی جان، جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر، ویڈیو دا کوئی مسئلہ تے نہیں؟ نہ سئیں، نہ۔ ݙسو صحیح یار۔ جناب ٹھیک ہو؟ جناب کیا حال ہے؟ ہاں ہاں، میں تینوں کہنا فل پروٹوکول نال۔ تاں اے سئیں ساݙے کول پہنچے ہن، ہݨ ویسوں اساں کیتے۔ مینوں لڳدا کہ آ گئی جیڑھے ولاگ بݨا۔ تاں دوستو، اساں ویندے پئے ہیں ایں ٹائم گٹھ بیری جھیل دی طرف۔ اے ݙیکھ سڳدے ہو، راستہ ہے پیا کچا پکا، تے ساݙے پچھوں ساݙی ݙوجھی گاݙی ہے۔ اے ہن سئیں مٹھو خان پیلس دے تالے۔ ٹھیک ہے، توں نہ چینج۔ تاں فائنل دوستو، اساں پہنچے ایں ٹائم گٹھ بیری جھیل تے۔ سامݨے ݙیکھو تے ماحول۔ اے ہن سئیں سارے یار دوست، اے سئیں پیلس دے پاوے مٹھو خان۔ تاں دوستو ݙیکھو، اساں پہنچے ایں ٹائم گٹھ بیری جھیل تے۔ سامݨے کھڑے ہن سئیں اے سارے مٹھو خان، اے سئیں سارے دوست۔ ادھر رحمان بھائی بوتلاں وغیرہ چاتی کھڑے ہن، اے ملدے پئے ہن۔ اے ݙیکھ سڳدے ہو سئیں سامݨے جھیل دا نظارہ ماشاءاللہ۔ تاں ہݨ ویسوں اساں جتھاں کشتی تے بندے ٻہندے پئے ہن، ایݙوں کوئی گھنسوں حال وال۔ اے ݙیکھو کشتی کیویں ویندی پئی ہے، تساں ݙیکھ سڳدے پئے۔ سامݨے اسی کشتیاں دے اتے عوام ٻہݨ واسطے منتظر ہے، ہر کوئی اپݨی واری دا انتظار کریندا پیا۔ اتھاں اسی پیسے ݙیندے ہن تے کشتیاں تے ونڄ تے نظارے گھندے ہن۔ تاں فائنل دوستو، اے ݙیکھ سڳدے ہو بھائی ہوݨی پاندے پئے ہن جیکٹاں وغیرہ، انہاں دی ہݨ اسی بالکل تیاری تھیندی پئی، اے ٻہندے پئے ہن کشتی تے۔ انہاں دے واسطے دعا کری جاؤ، جیویں ونڄن ایویں واپس ول آون۔ ہاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اے ویندے پئے ہن جناب ہوݨی اپݨی پکنک پوائنٹ تے۔ اے سئیں ایویں ویسن او لمبا سفر گھمݨ پھرݨ۔ تو دوستو، میں تہاکوں اے ݙسا ݙیواں کہ اتھاں پنج بندیں دا پہلے 1500 روپے جمع کراوݨا پوندے، اوں کنوں بعد جیڑھا تے مطلب گھماوݨ ویندن، پنج ٻہہ ونڄن، چار ٻہہ ونڄن۔ اے ݙیکھو۔ تاں دوستو، اے ݙیکھ سڳدے ہو، فاسٹ فاسٹ ویندی پئی ہے، او سامݨے اڳے چلی ڳئی ہے دور۔ اے سئیں مٹھو خان پیلس دے پاوے۔ اے جناب ہوݨی کھڑے ہن، اتھوں انجوائے تھیندی پئی ہے۔ تاں دوستو، اساں گھمدے ودے ہیں ہݨ گٹھ بیری جھیل تے۔ سامݨے ݙیکھو کوئی فیملیز ہن پیاں، او ݙیکھو سر کشتیاں چلدیاں ودیاں، او کشتی تھی ڳئی ہے خراب، اوندے نال ہک کوں ݙوجھی کوں کیتی کھڑے ہن ٹوچن۔ زوم کر تے ݙکھا رہیا ہاں تہاکوں میں۔ تے او ݙو کشتیاں چلدیاں ویندیاں ہن ہک ݙوجھے دے پچھوں۔ اے ویندے پئے ہن سارے فرینڈ۔ اساں ہݨ ڄلسوں سدھا گھر۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، اے ہے سامݨے چھوٹا مینار پاکستان۔ تے اے کھڑے ہن سارے دوست، تے اے ݙیکھو سارے اٹھ دے نال کھڑ تے سیلفی وغیرہ بݨویندے پئے ہن اپݨی۔ تاں دوستو، اتھاں کھڑے ہن پارک دے وچ گاڑیاں، او ساݙی شیر کھڑی ہے اتھاں جیپ۔ اساں ہݨ ویسوں، ایکوں سلام مریسوں تے نکلسوں۔ اے سئیں مٹھو بھائی پیلس کے پاوے۔ تاں دوستو، اساں ہݨ گٹھ بیری توں نکل چکے ہیں واپسی تے، تے ویندے پئے آہستہ آہستہ گھر دی طرف۔ اے سئیں ساݙے نال ہن مٹھو بھائی۔ اساں ہݨ سے اپݨی منزل کوں چھکی آندے آہستہ آہستہ۔ تاں دوستو، دوست ٻیٹھے رہ ڳئے، چائے شائے پیتی ہے، ہݨ ویندے پئے سئیں اے مٹھو سئیں اے ݙو اپݨے سنگلیاں اتے کیتی کھڑے، ݙیکھ سڳدے ہو۔ ماشاءاللہ بہت اچھا لڳے، ٻیٹھے رہ ڳئے، گپ شپ کیتی ہے، بہت ہی مزہ آیا ہے ماشاءاللہ۔ ہݨ اے ٻہندے پئے ہن گاݙی دے وچ۔ تاں دوستو، ٹائم ہݨ تھیندا پیا رات دے 8 وڄدے پئے ہن، تاں میں ٻیٹھا اتھاں ویڈیو وغیرہ ایڈٹ کیتے میں، ویڈیو ولا اپلوڈ کیتے میں۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔